تو کس دل میں ہوتی عبادت تمہاری بس اتنی کرپا کرنا بس اتنی کرپا کرنا میرا وقت گزر جائے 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 اجین میں پہنچوں تو اجین میں پہنچوں تو مہاکال نظر آئے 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 برسا تمہیں ہو بابا برسا تمہیں ہو بابا Yeah.
Yeah.
ਜੀ ਵਾਲਾ ਜੀ ਭਗਵਾਨ ਕੀ ਜੈ ਦਾਈ ਬਾਬਾ ਕੀ ਜੈ ਛੋਟੀ ਛੋਟੀ ਗਈਆਂ ਛੋਟੀ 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 ਗਈਆਂ ਛੋਟੀ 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 ਗਈਆਂ ਛੋਟੀ ਛੋਟੀ